توں کل سکول کیوں نہیں آیا؟ کل جنج کھاوݨ ڳیا ماسٹر۔ چھٹی کیوں نہیں منگائی؟ ہیں؟ استاد جی، وت جی چھٹی منگاواں تے وت گھر ونڄاں تے وت جی کتنا میرا سفر تھی ونڄے جی، وت جی ڈھیر سارا سفر ہے جی۔ تے ہݨ چھٹی تے منگاوݨی ناہی؟ ہاں جی، منگاوݨی تاں ہئی تے وت جی آواں تے وت جی کتنا سفر۔ تے چھٹی کیتی کیوں ہے تے؟ تے چھٹی کیتی کیوں ہے؟ ہیں؟ کیوں کیتی چھٹی؟ استاد جی، اڳے کراں کیتے میں ہک، اتے جنج والی کیتے میں تاں کیتے میں۔ کیوں کیتی ہے؟ جنج والی کیوں کیتی؟ اوندی وجہ؟ انہیں چھٹیاں ہوون تاں کرے نا، نہیں تاں کانا کرے۔ ہاں، تے کون ہے چھٹی؟ چھٹی سارے استاد ہن تے تیں چھٹی کیوں کیتی ہے؟ نہیں، استاد سارے تاں ہن۔ ہاں۔ تے میں کہݨ جیلے چھٹی ہووے نا، تاں اس لے چھٹی کری نا، نہیں تاں کراں کیتی۔ کیوں کیتی ہے؟ اوندی وجہ؟ کوئی چھٹی منگائی ہے یا کہیں دے کول؟ نہیں استاد۔ میں تینوں ݙسیندا۔ استاد جی، نہیں جی، نہ ݙسا جی، نہ مرا۔ نہیں تے چھٹی کیوں کیتی بغیر ݙسے؟ تینوں اڳے پتہ کو نہیں پئی جے یاد یا؟ ہا یا؟ وت استاد جی، وت آواں تے ونڄاں تے وت کتنا میرا سفر تھی ونڄیا۔ سفر تھی ویا تے بھاویں نہ تھی ویا، چھٹی نہیں کرݨی میرا چن ٻچڑا۔ اچھا جی۔ بس۔ آج تاں اچھا معاف۔ نہ، نہ، معافی شافی کونا ملسی میرا چن پتر۔ یار معافی، آج۔ چپ کر کے کھڑا رہنا، میں تیرا کاوڑا بیٹھا۔ میں سکول آیا تے توں چھٹیاں کری نے۔ اچھا یار، کانا کیتے۔ نہیں، نہیں، چھٹی والی تے رعایت ہی کونی بالکل۔ چھٹی دی تے رعایت بس کوئی۔ استاد آئے بیٹھے؟ ہاں۔ کرنی۔ سارے۔